नबी पर पड़ा रहूँगा, पड़े ही रहने से काम होगा। कभी तो मेरी खुलेगी किस्मत, कभी तो मेरा पयाम होगा। अस्सलाम वालेकुम, कहिड़ा हाल आहिनि? ख़ुशि आहियो, चाक आहियो, चङा आहियो, भला आहियो? I hope त तव्हां बिल्कुलु ठीकु ठाक हूंदो। पंहिंजनि सॼणनि सां, पंहिंजे प्यारनि सां, पंहिंजे दिलि वारनि सां, पंहिंजे ओड़े पाड़े सां, स्पेशली पंहिंजे घर वारनि सां। सो जिथे हुजो ख़ुशि हुजो, आबाद हुजो। ऐं असांजो प्रोग्राम लाइव विथ राजा जो आगाज़ थी चुको आहे। हिनखे भले खोले छॾियो, सुठो बि सही आहे। सो अव्हां सभिनी खे भलीकार था कयूं दिलि जी गहिरायुनि सां। ऐं अॼु ॿिन्ही जहाननि जे सरदार नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जी विलादत ऐं रबी अव्वल 12 रबी अव्वल जो ॾिहाड़ो अव्हां बिल्कुलु अक़ीदत सां मल्हायो हूंदो। I hope त तव्हां बिल्कुलु ज़बरदस्त तरीक़े सां मल्हायो हूंदो। तव्हां सभिनी खे मुबारकूं हुजनि ऐं भलीकार था कयूं पंहिंजे हिन ख़ूबसूरत प्रोग्राम में। अव्हांजो प्यार, अव्हांजूं मुहबतूं, लाइव कॉल्स, लाइव कचहरी, लाइव ॻाल्हियूं अव्हां सां बि थींदियूं। सो खोड़ सारियूं कचहरियूं, खोड़ सारियूं ॻाल्हियूं अव्हां सां थींदियूं आहिनि ऐं कोशिशि हूंदी आहे त हिननि कचहरियुनि में, हिननि ॻाल्हियुनि में, हिननि अहसासनि में अव्हां जूं कुझु अहिड़ियूं कचहरियूं हुजनि, कुझु अहिड़ियूं ॻाल्हियूं हुजनि जिन मां कुझु पिराइजे, कुझु हासिलु कजे। सो विञाइजे न कुझु, ऐं जॾहिं कुझु विञाइजे त कुझु हासिलु ज़रूरु कजे। त पोइ कुझु हासिलु कंदासीं अव्हांजी कचहरियुनि सां, अव्हांजी ॻाल्हियुनि सां। 02135122964 टेलीफोन नंबर आहे। हिन नंबर खे तव्हां डायल कंदो, प्रोग्राम में लाइव शामिलु थींदो। मैसेज अव्हां करे सघो था, राजा मेमन जो पेज आहे फेसबुक ते, तव्हां हुनखे जॉइन करे हुन ते मैसेज बि करे सघो था। सो कचहरियूं खोड़, ॻाल्हियूं खोड़ अॼु बि थींदियूं। अॼु छो त ज़बरदस्त ॾिहाड़ो माशाअल्लाह अॼु गुज़रियो 12 रबी अव्वल, त उन हिसाब सां अॼु हिकिड़ो ख़ूबसूरत कलाम आहे अव्हां सभिनी जी नज़र थो कयां। I hope त तव्हांखे ज़रूरु पसंदि ईंदो। ऐं हिन कलाम खां पोइ तव्हांजूं कचहरियूं, तव्हांजूं ॻाल्हियूं ऐं सेम उन ई पाण रूटीन में अची वेंदासीं। सो हलूं था हिकिड़े ख़ूबसूरत कलाम जी तरफ़। प्यारो आवाज़, प्यारो अंदाज़ ट्रैक खे ज़रूरु तव्हां दिलि में लाहिजो, छो त शाहिद अमिनी जो आवाज़ आहे ऐं ॻाल्हि आहे मदीने वारे साईं जी। शाहे मदीना, शाहे मदीना, यसरब के वाली, सारे नबी तेरे दर के सवाली, शाहे मदीना, शाहे मदीना। शाहे मदीना, शाहे मदीना, यसरब के वाली, सारे नबी तेरे दर के सवाली, शाहे मदीना, शाहे मदीना, यसरब के वाली, सारे नबी तेरे दर के सवाली, शाहे मदीना, शाहे मदीना। जलवे हैं सारे तेरे ही दम से, आबाद आलम तेरे करम से, आबाद आलम तेरे करम से, जलवे हैं सारे तेरे ही दम से, आबाद आलम। Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ۽ خوش هجو آباد هجو سدا سلامت هجو اوهان جو پيار اوهان جون محبتون رات جي هن خوبصورت پهر ۾ مون سان گڏ هونديون آهن ۽ 02135122964 ٽيليفون نمبر هوندو آهي ان نمبر کي توهان ڊائل ڪندا آهيو پروگرام ۾ لائيو شامل ٿيندا آهيو جناب ۽ ڪچهري هوندي آهي کوڙ ساري ڳالهيون هونديون آهن ۽ اڄ بلڪل توهان پروگرام ۾ شامل ٿي سگهو ٿا ڪچهري ڪري سگهو ٿا ڳالهه ٻولهه ڪري سگهو ٿا ۽ زندگيء جا اهي تجربا اسان سان ضرور توهان شيئر ڪيو جن تجربن ۾ توهان گهڻو ڪجهه پرايو آهي گهڻو ڪجهه سکيو آهي ڇو ته ڪافي اهڙا ماڻهو هوندا آهن زندگيء ۾ گهڻو ڪجهه اسان کي سيکاري ويندا آهن ڪافي اهڙيون غلطيون اسان کان ٿينديون آهن جيڪي اسان کي غلطيون گهڻو ڪجهه سيکاري وينديون آهن زندگي گذارڻ ۾ سو لو يو آل توهان جون لولي ڪالس هونديون اڄ به ڪچهريون هونديون 02135122964 نمبر ۽ ميسيج جيڪي دوست ڪن انهن سڀني کي اها گذارش آهي رڪويسٽ آهي ته مهرباني ڪري ڪا نه ڪا سٺي سهڻي نظم ڪا نه ڪا سٺي سهڻي شاعري ضرور مون کي موڪليندا ڪيو ۽ ميسيج ڪرڻ جي لاء پيج آهي راجا ميمن جو توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪري سگهو ٿا سو اوهان جو پيار محبتون وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام راجا صاحب ڪهڙا حال آهن خوش آهيو خير. سڀ خير ادا ڪير پيو ڳالهائي. ادا عبدالمجيد جوکيو مڪلي. اي ڪهڙا حال اٿئي عبدالمجيد سائين خوش آهيو چاڪ چڱا ڀلا. دعا الحمدلله آواز ڪجهه گهٽ پيو اچي توهان خوش آهيو خير. هاڻي آواز ڪيئن پيو اچي. ٿورو گهٽ پيو اچي. هاڻي اچي پيو. هلو. هلو هاڻي آواز اچي ٿو. هلڪو هلڪو اچي پيو ها. ها مائيڪ منهنجو اڄ ٿورو مسئلو ڪري پيو پر خير آهي هاڻي اچي پيو آواز. هاڻي اچي پيو ڪجهه. ٻيو ٻڌاء خير لڳو پيو آهي طبيعت ٺيڪ آهي. دعا دعا الحمدلله اڄ سڳورو ڏينهن هو. ها ماشاءالله ماشاءالله. ميلاد ويلاد وٺڻ ڪيوسين. زبردست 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 مبارڪون هجن توهان کي. هاڻي آئون توهان کي هڪڙو ٻڌايان ٿو دعا. ٻڌايو ٻڌايو ٻڌايو. اي سبز گنبد والي منظور دعا ڪرنا جب وقت ندا آئي ديدار عطا ڪرنا. سبحان الله. اي نور خدا آڪر آنکون مين سما جانا يا. در پي بلا لينا يا خواب ۾ آ جانا. سبحان الله سبحان الله. اي دانش دل ڪي پردي ۾ رها ڪرنا جب وقت ندا آئي ديدار عطا ڪرنا. واه سائين واه ٻيو. اي سبز گنبد والي منظور دعا ڪرنا. ها. چلو چلو ٺيڪ آ thank you sir thank you very much ٻيو ڇا حال احوال آ اسان جي ننڍڙيون ڪاٿي آهن اريبا واريون. دعا آهي اريبا ستي پئي آ. ڇو سويل اڄ سمهي پئي آ سويل ئي. اڄ سڄو ڏينهن گهمياسين هيڏانهن ريلي ٻيلي ۾ وياسون انهي ڪري ٿڪي پئي. ٿڪجي پئي آهي اڇا چلو گڊ آهي مهرباني مهرباني ٻيو سڀ خير لڳو پيو آ. دعا دعا الحمدلله توهان خوش آهيو خير. شو ڏسو پيا اسان جو ريگيولر يا نه پيا ڏسو. ريگيولر ڏسندا آهيون ڳالهايون نه ڳالهايون ته شو تقريبن ريگيولر ڏسندا آهيون هينئر توهان ويٺا آهيو شايد ڪاري پينٽ ۽ سائو شرٽ پيو توهان کي. ها چلو ٺيڪ آ مهرباني مهرباني خوش هجو آباد هجو thank you very much سائين عبدالمجيد صاحب هيو صوبيدار اسان جو مڪلي کان ۽ اريبا جو ڏاڏو آ I think مون کي لڳي ٿو ها ڏاڏو آ انهن جو ۽ اسان کي ڪال ڪندو آهي ڏسو اهو ئي هڪڙو اسان جو جيڪو رليشن آهي جيڪو اسان جو رشتو آهي. اهو ڪيڏو مضبوط آهي طاقتور آهي ڇو ننڍڙيون پوٽريون به ڳالهائينديون آهن سائين به ڳالهائيندو آهي ته هي پوري فيملي ڳالهائيندي آهي ۽ انهن پوري فيملي سان هڪڙو الڳ رشتو آهي منهنجو سو خوش هجو سائين الله سائين توهان کي آباد ڪري ۽ محفلن ۾ شامل ٿيندا رهو وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. هلو اسلام عليڪم. وعليڪم السلام سهڻا سائين ڪير پيو ڳالهائي؟ جي مان سيف الله پيو ڳالهايان. سيف الله ڪٿان پيو ڳالهائي سيف الله؟ سائين ڏهرڪي مان. ڏهرڪي مان ڀليڪار سيف الله خوش آهيو چاڪ چڱا ڀلا. جي جي ٺيڪ توهان ٻڌايو. مان بلڪل ٺيڪ آهيان توهان کي ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان پروگرام ۾ ڇا ڪندا آهيو. Thank you جي ڪجهه به نه توهان شو ڏسون پيا هاڻي. ڪجهه هونء ڪندا ڇا آهيو ڪجهه به نه ڪندا آهيو ڪم ڪار ڪو ڪونهي. اسٽڊي ڪندا آهيون فرسٽ ييئر ۾. فرسٽ ييئر ۾ آهيو شو ۾ پهريون دفعو شامل ٿيا آهيو. جي جي. پهريان پهريان شو ڏسندا هيو يا اڄ ڏٺو آ. جي جي نه نه اڄ ئي ڏٺو هيو اميد سان ڏسندو رهندو آهيان شو ايڏو مطلب شوق سان توهان جو وڏو فين آهيان مان. ڪيترو وڏو فين آهين؟ وڏو فين آهيان جيترو ٿي سگهان. ها چلو زبردست مهرباني مان وري توهان جو فين ٿي ويس اڄ. منهنجي سسٽر سان ڳالهايو هو به توهان جي فين آهي. ادي کي ڏيو فون. جي جي. ها. السلام عليڪم سر. وعليڪم السلام منهنجي ڀيڻ ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱيون ڀليون. Thank you so much اسان جي توهان ڪال کنئي. Thank you very much توهان جو نالو ڇا آهي؟ صائمه لغاري. صائمه لغاري تسان ڪون ڀلي ڪري آيو تسان ڪون آکيسون اسان. ها thank you so much. تسان مان توهان جي وڏي فين آ منهنجي امي به ميمڻ آ منهنجو ابو جيڪو آ اهو لغاري آ مان توهان جي ڏاڍي ڏاڍي فين آ ۽ مون توهان جو هر شو ڏسندي آ. مهرباني ادي مهرباني توهان سرائيڪي ڳالهائيندا آهيو سنڌي ڳالهائيندا آهيو؟ نه نه سرائيڪي. سرائيڪي ڳالهائيندا آهيو ته تسان ڪون مين آکا ٻڌاوان ته ميڏي امان جو هي نه اهو سرائيڪي هي. اڇا ها صحيح صحيح ميڏا ابو ميڏا ابو ميمڻ هي ميڏي ماء سرائيڪي هي تي ابتا ڪم ٿي ڳيا. پڇا مائٽ رهون. چلو ڀلي ڪري آيو وي ڀلي ڪري آيو وي تسان ۽ خوش. ملڻ جي ڏاڍي خواهش هي. ادي ادي ميڏا ملڻ والا شو ملڻ والا شو شروع ڪر ڇوڙيم نه دمادم سنڌ ان جڏهن به آئو تسان تسان ڏا اپنا شو هي. Thank you thank you so much sir. چلو چلو ڀلي ڪار ڪريسون تسان ڪون ۽ ٻيو منهنجي ڀيڻ پهريون دفعو شامل ٿي آهي اڄ شو ۾. جي جي بلڪل فرسٽ ٽائيم سر. پوء اهي ايڏي ايڏا ڏينهن ڪاٿي هيا تان. بس سر توهان جي ڪال به ناهي لڳندي. اڄ ڀاء جي نمبر تان فون ڪئي آ نه. ها ڏاڍي خوش ٿيان ٿي سر توهان سان ڳالهه چلو مهرباني مهرباني ڪجهه ٻڌايو ڀلا خوش. خوش رکي هميشه آمين آباد رهو توهان. آمين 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 اڇا سٺو ڇا سٺو ڇا پچائيندا آهيو گهر ۾ تان جي سر. تان ڇا پچائيندا آهيو سٺو. سر چانهه سٺي پچائيندي آهيان. بس. بس ٻيو به مطلب ڪوئي اگر فرمائش ڪري ته ڪوشش ڪندي آهيان. ڪا برياني ڪو پلاء ڪو مڇي ڪو ڪڙهائي. چڪن ڪڙهائي سر. چڪن ڪڙهائي چلو چلو گڊ هي سٺي ڳالهه آهي پوء توهان جڏهن اسان سان ملڻ اچو نه هتي دمادم سنڌ ۾ ته چڪن ڪڙهائي ٺاهي اچجو. بلڪل بلڪل سر ڇو نه. چلو خوش هجو ادي الله سائين توهان کي آباد ڪري مهرباني. سو مچ سر توهان ڪال کنئي اسان جي thank you so much. مهرباني مهرباني ادي هئي ۽ ادو هيو Saif Ullah from Daharki thank you very much اوهان شو ۾ شامل ٿيا آهيو ائين ئي ڏسو نه زندگي اها ئي آهي. مان چوندو آهيان لائيف اها ئي آهي توهان زندگي ۾ جيڪڏهن توهان نون ماڻهن سان روز ڳالهايو ٿا نوان رشتا ٺاهيو ٿا نوان مطلب توهان فيملي ميمبرس ٺاهيو ٿا يا نوان مان ته چوندو آهيان منهنجو جيڪو لائيو وٿ راجا آهي هڪڙو گهر وانگر آهي هن ۾ نيا نيا فيملي ميمبرس به شامل ٿيندا رهندا آهن سو سٺو لڳندو آهي ان سڀني جو اچڻ هڪڙي ڪال وٺون ٿا جي السلام عليڪم. وعليڪم السلام سائين. سائين منهنجا ڪير پيو ڳالهائي. سائين استاد خير محمد. ڪير؟ استاد خير محمد سکر صالح پٽ مان. سائين سائين استاد خير محمد صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. الله جا احسان ٻيو خير آ سائين خوش آهيو. بسم الله بسم الله توهان کي ڀلي ڪار ٿا چئون استاد اوهان شو ۾ شامل ٿيا آهيو طبيعت ۾ مزو نه آهي ڇا اڄ آواز ۾ مڙئي هلڪائپ آهي ٿوري. نه سر فرسٽ ڪلاس ماشاءالله اوهان جي پروگرام جي توسل سان آئون سڀني اهل اسلام کي جشن ميلاد النبي جون مبارڪون پيش ڪيان ٿو. خير مبارڪون توهان کي مبارڪون هجن. ۽ منهنجو ننڍڙو اوهان کي نعت ٻڌائيندو. ٻڌائي سائين ٻڌائي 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 بلڪل. هيلو اسلام عليڪم. وعليڪم اسلام. چاچو ڇا حال آ. بلڪل چاچو تون ٻڌائي خوش آن چاڪ چڱو ڀلو آن. خير لڳو پيو آ عباس رضا اسٽوڊنٽ. ڇا جو اسٽوڊنٽ آن. پڙهندو آن اسڪول ساڳيو. ڪهڙو پڙهندو آن ڇا پڙهندو آن. اهو انگلش سنڌي. اهو انگلش سنڌي ڪهڙي ڪلاس ۾. Class eight. Class eight اڇا چلو زبردست زبردست نعت ٻڌائين پيو تون نعت ٻڌائيندو ٻڌا. جي ها. قلم کي ڪنهن چيو سڀ ڪجهه لکي وٺ ڪمال فڪر جي عظمت لکي وٺ قلم کي ڪنهن چيو سڀ ڪجهه لکي وٺ. ڪمال فڪر جي عظمت لکي وٺ. رسول الله جي مدحت سرائي، خدا جي هڪ مڪن جي رونمائي. قلم کي ڪنهن چيو سڀ ڪجهه لکي وٺ. ڪمال فڪر جي عظمت لکي وٺ. محمد مظهر نور خدا ٿيو، محمد سيد صلي الله ٿيو، سبحان الله. محمد سيد صلي الله ٿيو. قلم کي ڪنهن چيو سڀ ڪجهه لکي وٺ، ڪمال فڪر جي عظمت لکي وٺ. انهن تان مان وڃان صد بار صدقي. انهيء جي در تان سڀ گهر ٻار صدقي. واه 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 واه. انهيء جي گهر تان سڀ گهر ٻار صدقي. واه واه. قلم کي ڪنهن چيو سڀ ڪجهه لکي. سڀ ڪجهه لکي وٺ. ڪمال آ سائين زبردست زبردست thank you very much بابا thank you very much سائين شهزاد علي مون سان گڏ آهي جي اسلام وعليڪم السلام شهزاد خدا بخش مري آهي thank you very much Zahid Ali مون سان گڏ آهي جي زاهد علي وعليڪم السلام شيراز عباسي صاحب وعليڪم السلام اينڊ ريحان جاني مون سان گڏ آهي ريحان فرام خيرپور ميرس وڏي مهرباني دا وعليڪم السلام خوش هجو آباد هجو صدام سومرو صاحب آهي جي جنهن تي آئون ڊاڪيومينٽري پروگرام چينل جي پروموشن لاء اڇا thank you very much جي وٺون ٿا ڪال جي السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين. احمد وڪوري تعلي کان. احمد ڪهڙا حال آهن خوش آهين چاڪ چڱو ڀلو. الله جي مهرباني توهان خوش آهيو چاڪ آهيو چڱا آهيو ڀلا آهيو. ها آئون تنهنجي دعائن سان بلڪل تنهنجي سامهون ويٺو آهيان خوش چاڪ چڱو ڀلو ويٺو آهيان. الله ڪري خوش هجين آباد هجين. ٻيو ٻڌاء ڪيئن پيو لڳان مان اڄ؟ اڄ هينئر اسان وٽ لائيٽ ڪونه آهي. بس يار تو وٽ لائيٽ ايندي ڪڏهن آهي اهو ته ٻڌاء. لائيٽ اسان وٽ بس ٽائيم هجي ٿو پر ٽائيم تي وڃي هلي پوء ٿي. توکي ڪيئن خبر پئي ته آئون لائيو ويٺو آهيان؟ ائين ئي ڪال ملائيندو رهندو آهيان ڇا روز؟ ها ائين ئي ملائيندو رهندو بس پوء اهو معنيٰ اهو روز ملائيندو هوندين نه تون ته. جي جي ها روز ملايان ٿو پر توهان رات ته توهان جو نمبر لڳو ڪون باقي اڄ لڳايم لڳي ويو. شابس اٿئي الله مان پروگرام ڪيان نه ڪيان تون ڪال ملائيندي رهندي. ها ڪال آئون ملايان ٿو. بس ادا احمد گشڪوري ڇا ڪجي ڇا ڪجي تڏهن ته تڏهن ته مهانگائي ٿي وئي آهي اسان جي ملڪ ۾ ايڏي اهڙي حالت ٿي وئي آهي. ها مهانگائي واقعي ٿي آهي. ڪم اهو ان جي ڪري ئي ته ڪو ڪم ڪار آهي ڪونه فون پروگرام آهي ڪونه فون ملائيندو ٿو وتين. جي جي آئون وزن وڳاڻ توهان سان. بس ابا ڇا ڪجي ڇا ڪجي احمد گشڪوري چلو خوش هجو آباد هجو مهرباني ٻيو ڪو نئون تازو حال احوال ڏي ڀلا. خير لڳو پيو الله جي مهربان هاڻي توهان ڪڏهن اچو اسان جي ڳوٺ ته توهان کي گهمايون هينئر وسڪارو به ٿيو آهي. ها. کنڀيون بنڀيون کارايون. ها اينداسين اينداسين جڏهن به هيڏي آياسين عمرڪوٽ واري پاسي توکي فون ڪنداسين ضرور. ڀلي اچجو توهان کي کنڀيون بنڀيون کارايون مريڙو کارايون. ٺيڪ آ ٺيڪ آ thank you thank you Sajjad Channa مهرباني ادا ارشد حاجاڻو صاحب آهي مهرباني تسليم رضا مون سان گڏ آهي ظفر حسن گڏ آهي علي رضا انمول گڏ آهي اسلام عليڪم السلام مير قيوم چاچڙ آهي thank you very much جي آر لاڍاني آهي thank you ردا شيخ آهي hi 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 thank you very much Rida ۽ پاڻ هاڻي هلون ٿا هڪڙي خوبصورت گيت جي طرف پيارو آواز پيارو انداز آهي سجاد يوسف جو وسري وينداسين ڪنهن کي ياد نه اينداسين وڇڙي وينداسين ڪنهن کي ياد نه اينداسين. بادل جيان برسي برسي. Enjoy this track. وسري وينداسين ڪنهن کي ياد. برسي برسي بادل جيان، بادل جيان برسي برسي وکري وينداسين، وسري وينداسين، ڪنهن کي ياد نه اينداسين. بادل جيان برسي برسي، بادل جيان برسي برسي وکري وينداسين، وسري وينداسين، ڪنهن کي ياد نه اينداسين. ڪو ماڳ من ۾ آ ڪنهن پرهه جي ڳولا آ. ڪو ماڳ من ۾ آ ڪنهن پرهه جي ڳولا آ. وک وک وڌنداسين، اکري وينداسين. وک وک وڌنداسين، اکري وينداسين. بادل جيان برسي برسي، بادل جيان، بادل جيان برسي برسي وکري وينداسين، وسري وينداسين، ڪنهن کي ياد نه اينداسين. هيء عدالت ملزم اسماعيل کي سيٺ عليء جي قتل جي الزام ثابت ٿيڻ تي سزاء موت ڏي، سزاء موت ڏي، سزاء موت ڏي. برسي برسي بادل جيان، بادل جيان برسي برسي وکري وينداسين، وسري وينداسين، ڪنهن کي ياد نه اينداسين. وسري وينداسين، ڪنهن کي ياد نه اينداسين. وسري وينداسين، ڪنهن کي ياد نه اينداسين. وسري وينداسين، ڪنهن کي ياد نه. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ڀليڪار ۽ هو شعر آهي نه ته جيئن وساري تون ويهي رهين تيئن وساري ڇڏڻ منهنجي وس ۾ نه آ جيئن وساري تون ويهي رهين او پرين تيئن وساري ڇڏڻ منهنجي وس ۾ نه آ. تون غمن ۾ نه مل پر خوشين ۾ ته آ. تون غمن ۾ نه مل پر خوشين ۾ ته آ. منهنجي دردن سان تنهنجو وڃي به ته ڇا. مان اڪيلو اڪيلو روئي ته سگهان ٿو پر اڪيلو کلڻ منهنجي وس ۾ نه آ. سو خوشين ۾ هميشه جڏهن ماڻهو اڪيلو هوندو آ نه ته پوء اهو اهو ضرور فيل ڪندو آهي ته خوشيون ان کي مڙئي ٿوري پل جي لاء مليون آهن پر جيڪڏهن ڪير ان ٻي خوشيء ۾ ڪير شامل هوندو آهي شمار هوندو آهي جيئن ڪو فيملي ميمبر آهي ڪو ڀاء آهي ڀيڻ آهي فيملي مان ڪير به آهي يا ڪوئي به دوست آهي جيڪو خوشي ۾ شامل آهي ته پوء خوشي خوشي لڳندي آهي سو خوشيء کي محسوس ڪجي ۽ خوشين کي هميشه پنهنجي دوستن سان پنهنجي پيارن سان ضرور شيئر ڪجن خوشيون خوشيون هونديون آهن سو وٺون ٿا هڪڙي ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. مختيار رستماڻي ڪهڙا حال آهن. بلڪل خير دعائون آهن توهان جون توهان کي سائين ڪير وساري. هاء توکي ڪير وساري سائين. بس هر پل ياد آيو. خوش آهيو طبيعت صحيح آ. سڀ خير سڀ خير توهان ٻڌايو ڇا حال ڇا احوال زندگي جو. ماشاءالله زندگي فرسٽ ڪلاس نموني گذري پئي توهان جو پروگرام ڏسون پيا انجواء ڪيون پيا. مهرباني مهرباني رات جو خوبصورت پهر ۽ ماشاءالله ربيع الاول جو مهينو ۽ 12 ربيع الاول جو ڏينهن هيو اهو گذريو تمام زبردست خوبصورت گذريو ان جون توهان کي مبارڪون هجن کوڙ ساريون. خير خير مبارڪون منهنجي طرفان توهان کي پوري ڪائنات ۾ جيڪي به مسلمان آهن انهن سڀني کي هن آقا جي آمد جي ڏينهن جون مبارڪون. مهرباني مهرباني قرب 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 مختيار ڪا شاعري ٻڌاء ڪا سٺي اڄ. سٺي شاعري ٻڌايان. ها. شاعري آهي استاد بخاري جو ڪافي آ هڪڙو. واه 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 ٿورو آواز وڌائجوس جي. سرائيڪي ۾ آ. ها. تسان اهدي هو اسان ڪيا ڄاڻون. تسان اهدي هو اسان ڪيا ڄاڻون. دل لا ڄاڻون تي نڀا ڄاڻون. واه واه. ٿڌي ساهه ستارا وڄندي ڀڄندي ني اهي آسون اساڏي نغمي ني. واه واه. اسان نال نيڻان the ڳا ڄاڻون دل لا ڄاڻون. واه. متان سمجهو رڳي روڳي ٿيسون ڪر پيار پڇي پڇتي هٽسون اسان عشق ڪما ڄاڻون. تي دل لا ڄاڻو. واه واه اهو واه. پيار جو ٻيڙا تار گهتي، اهو سونهن جا سينا ٺار گهتي. اهو پيار جو ٻيڙا تار گهتي، اها سونهن جو سينا ٺار گهتي، بس بات بخاري اها ڄاڻو، تسان عهدي او اسان ڪيا ڄاڻو، دل لا ڄاڻو تي نڀا ڄاڻو. واه واه دل لا ڄاڻو ته نڀا ڄاڻو واه سائين واه. ها نه اهو آهي نه استاد بخاري جو هڪڙو ته ڪهڙو ڪلام آ جنهن ۾ اهو آهي ته هڪ ته مون سان ڇڄ ته ڇڄ هڪ ته ڪنهن سان دل نه لائجي. نه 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 هڪ ته مون سان ڇڄ نه ڇا چيم جي ڇڄين ته غير سان نه گهم جي گهمين ته گهم نه مون اڳيان ها ان ۾ اهو ها اهو ئي آ چلو زبردست مهرباني مختيار ڀاء. ٿورڙو گنگنائي ٻڌائجو اهو ڪلام. هڪ ته مون کان ڇڄ نه ڇا چيم، جي ڇڄين ته غير سان نه گهم، جي گهمين ته گهم نه مون اڳيان، مان ته منٿ ٿو ڪري ڇڏيان، هو مان ته عرض ٿو ڪري ڇڏيان. ٺيڪ آ. مھرباني thank you. مھرباني سر مھرباني ادا مير محمد مغيري آهي فرام دبئي ڪهڙا حال آهن مير محمد خوش آهيو چاڪ چڱا ڀلا توهان کي ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان ۽ اوهان شاعري موڪلي آهي تمام زبردست راجا ميمن جي پيج تي جنهن کي به ميسيج ڪرڻو آهي اهو منهنجي پيج تي هليو وڃي راجا ميمن جو پيج آهي توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج ڪري سگهو ٿا سو ان شاعري موڪلي آهي ته هن دل چريء ۾ تنهنجي ياد آئي. شاهه صاحب ٻڌجان خالد شاهه. هن دل چريء ۾ تنهنجي ياد آئي، توسان گڏ گذريل لمحن جي ياد آئي. وسارڻ پي چاهيو پر تون نه وسري. وسارڻ پي چاهيو پر تون نه وسرين، تنهنجي ياد مون کي روئارڻ لاء آئي. ساري توکي سهڻا سڄي رات روئي. ساري توکي سهڻا سڄي رات روئي. تو سواء سکن جي گهڙي ڪونه آئي. ڏسي تنهنجون راهون دلبر ويٺو روئي. ڏسي تنهنجون راهون دلبر ويٺو روئي، انهيء بيوفا جي مون کي ياد آئي. واه سائين واه Mir Khan Mugheri from Dubai thank you very much Mir Khan Mugheri اوهان تمام زبردست شاعري موڪلي آهي دبئي کان ۽ دبئي کان خوبصورت تحفو توهان اسان لاء موڪليو thank you very much جي جيڪي به دوست ميسيج ڪندا انهن کي گذارش ريڪويسٽ ۽ هميشه هٿ جوڙي گذارش ته ڀئي ڪو نه ڪو شاعري ڪا نه ڪا پوئٽري ضرور مون کي موڪليندا ڪيو ته توهان جي نالي سان مان اها ضرور پنهنجي شو ۾ شامل رکان وٺون ٿا ڪال جي اسلام عليڪم هلو. هلو اسلام عليڪم. سائين وعليڪم السلام. ها راجا ڀائي ڇا حال آ ٽي وي تي ڪي ڳالهايو ٿا. جي جي اسان ٽي وي تي ئي ڳالهايون پيا اسان ڪهڙو گهر پيا ڳالهايون. اڇا. ڪير پيو ڳالهائي. راجا سيوراڻي فرام ڪشمور مان سر. ڪير پيو ڳالهائي. گهڻو ٽائيم ٿيو توهان جو پروگرام نه ڏٺو هو. مهرباني مهرباني نالو توهان جو ڇا آهي. ڪهڙي توهان سان ڳالهايون. سائين نالو ڇا آهي نالو. راجا راجا سر توهان جو نالو ڀائي. نالي ڀائي يا راجا ڪٿان پيو ڳالهائين دوست. دوست اسلام ڪشمور کان سر. ڪشمور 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 جا ڪهڙا حال آهن. ٽي وي جو آواز بند ڪر صرف فون تي ڳالهاء مون سان ڪشمور جا ڪهڙا حال آهن. ٽي وي جو آواز کليل آهي بند آهي سر. بند ڪر ڪشمور جا ڪهڙا حال آهن. ڪشمور ٺيڪ آهي سر ماحول صحيح آهي. ها زبردست راجا ڇا ڪندو آهي ڀاء. سر بس هي زميندار هو. پنهنجي زمينداري ڪيتري زمينداري آ. بس آهي مڙئي سئو شيء ڏيڍ سئو ڪري آهي. زبردست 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 چلو چلو ڀلي ڪا مهرباني مهرباني پروگرام نه ڏٺو. قرب قرب پهريون دفعو ڏٺو آ پروگرام. بس دل خوش ٿي وئي اڄ توهان کي ڏٺو سي ته گهر وارن کي چيو ڏسو. اڇا اڇو پهريون دفعو ڏسو پيا يا ڏسندا رهندا آهيو منهنجو شو. پهريون اڳي ڏسندا هئاسين وري وچ ۾ وري ٿورو بيوفائي ڪري ويا. گذاري وئي توهان کي ٻڌايو ته بيمار هوندي جي ته توهان سان رابطي ۾ هوندا هئاسين. ها چلو مهرباني مهرباني آيا آهيو خوش هجو آباد هجو سدا سلامت هجو ڪاش سڀ سيٽ سڀ سيٽ جي ڪجهه ٻڌايو. گانو گانو ڪو سٺو ٻڌائجو مهرباني. ٻڌايو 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 ٻڌايو. مهرباني مهرباني. اڇا توهان کي مان ٻڌايان. مهرباني سر مهرباني ضمانت ڪرايو اسان جي به پنهنجي به thank you very much سائين کي سمجهه ۾ نه پئي آئي ڳالهه مون کي لڳي ٿو تو ڪا ڳالهه ڪانهي thank you very much دوست اوهان پروگرام ۾ شامل ٿيا تو ڪافي دوست آهن ڪافي ساٿي آهن جيڪي فيس بڪ جي ٿرو به شامل ٿين پيا تسليم رضا مون سان گڏ آهي جي سلام وعليڪم سلام ظفر حسن آهي جي هلو سر جي هلو علي رضا انمول مون سان گڏ آهي جي thank you very much Mir Qayyum Chachar صاحب آهي ۽ محمد حسين آهي thank you very much Hussain صاحب جي آر لاڌاني مون سان گڏ آهي. اوهان جا عاشق هزار آهن اسان جي ياري قبول پئي شل. اڇا جي حاضر. ارسلان قريشي صاحب کي ڀليڪار جي اوهان کي ڀليڪار ڀليڪار ٿا چئون. حسين بخش رضا شيخ صاحب آ صاحبه thank you. جيڪي به پيارا ميسيج ڪن پيا انهن کي مان هڪ دفعو ٻيهر چوندس ته ڪا نه ڪا پوئٽري ڪا نه ڪا شاعري ضرور موڪلجو. نه ته ميسيج پڙهڻ پوء فضول آهي. ڪال ٿا وٺون جي اسلام عليڪم. جي وعليڪم السلام ها ادا. ها ادي شاهده پئي ڳالهائين. جي ادا جي. ڪهڙا حال اٿئي منهنجي ڀيڻ شاهده خوش آهين چاڪ چڱ. خير شڪر الحمدلله توهان ٻڌايو خوش آهيان ادا. بلڪل ٺيڪ ٺاڪ تنهنجي دعائن سان بلڪل تنهنجي سامهون ويٺو آهيان توسان ڳالهايان پيو. خير لڳو پيو آ الله حياتي ڏيندي رب سائين خوش ئي خوش هوندي. الحمدلله الحمدلله مهرباني مهرباني. بس توهان جي ڏسندا آهيون مطلب جو شو ايندو آ توهان جو لڳندو آ ڏسندا آهيون تصوير ڪجهه ڳالهائيندا به آهيون دل خوش ٿي ويندي آ. ڇا اهڙو ڪهڙي خوش اهڙي ڪهڙي خوشي ملندي آ مون سان ڳالهائي. خوشي ملندي آ بس ڪنهن جو ڪنهن جو ڳالهائڻ ڀلو هوندو آ ڪنهن جي انهي ڳالهه وانگر چوندا آهن صورت ڀلي هوندي آ ڪنهن جي سيرت ڀلي هوندي آ سمجهي نه ماشاء الله توهان جي صورت به سٺي آ سيرت به سٺي آ ڳالهائڻ جي. اهو توهان جي نظرن جو ۽ توهان جي دل جو ڪمال آ. ها بس الله توهان کي خوش رکي رب سائين. خوش هجو ٻيو ادي شاهده ڇا حال احوال آ. راجا مان وٽ به آهي پر ان اڌ مغز آ چريو آ. راجا اڌ مغز آ چريا ئي هوندا آهن. الله سچ ٿي ٻڌائي منهنجو گهر وارو آ. اڇا اوڏي. راجا پر اڌ مغز آ. مڙس ويچارا مڙس ويچارا زالن جي لاء ڇا به ڪن نه اهي هوندا اڌ مغز ئي آهن هميشه. نه نه. ائين ئي آهي ائين ئي آهي ويچارا. بس پنهنجي پنهنجي جيڪا ڳالهه ڪري بس ڄڻ پٿر تي ليڪ ٿي وئي. ها ائين ته بس ڇا ڪجي پر مڃرائي وري به زالون وينديون آهن پنهنجون. بس مڃرائي ته وينديون آهن اها ته هاڻي ظاهر ڳالهه آهي. چلو گڊ آ ٻيو حال وال جو خير لڳو پيو آهي سڀ سيٽ آ. ٻيو خير خير شڪر الحمدلله ماشاء الله اڄ ڀلارو ڏينهن هو سٺو بابرڪتن جو ڏينهن هو. مبارڪ هجن توهان کي به عيد ميلاد النبي جون کوڙ ساريون واڌايون کوڙ ساريون مبارڪون. ميلاد النبي مبارڪ هجي توهان کي به. آمين مهرباني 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 بس. نه نه ڏاڍو ماشاء الله سٺي طريقي سان نڀايو سو ڏينهن گذري ويو. زبردست زبردست ٺيڪ آ بس دعائن ۾ ياد رکجو ٺيڪ آ. ها ٿورو نعت ٻڌايو ادا. ٻڌايو ٻڌايو ادي ٻڌايو ٻڌايو ٻڌايو. ها. صد مبارڪ مومنو اڄ صحن تي سرهاڻ آ. صد مبارڪ مومنو اڄ صحن تي سرهاڻ آ. پنهنجي هن ميلاد ۾ آيو محمد پاڻ آ. سبحان الله. پنهنجي هن ميلاد ۾ آيو محمد پاڻ آ. آمنه جي لال جي اڄ ڇا تي آمد آ هتي. خير سان آندو محمد کي خداوند آ هتي. فرش تي نوري فرشتا فرش تي نوري فرشتا عرش تان آيا لهي. صد مبارڪ مومنو اڄ صحن تي سرهاڻ آ. پنهنجي هن ميلاد ۾ آيو محمد پاڻ آ. پنهنجي هن ميلاد ۾ آيو محمد پاڻ آ. سبحان الله سبحان الله زبردست زبردست ادي شاهده مهرباني ادي شاهده مون سان گڏ گڏ هئي ۽ بلڪل اها حقيقت آهي ته هي جيڪي به تهوار ايندا آهن اسان جي زندگي ۾ عيدون ڪيتريون به اينديون آهن اهي ڏاڍيون يادگار هونديون آهن زبردست هونديون آهن ۽ هيء ته تمام زبردست عيد هئي ۽ ماشاء الله 12 ربيع الاول ول ۽ ٻنهي جهانن جي سردار جي آمد ته ان کان وڏي خوشي ڪهڙي ٿي سگهي ٿي مسلمانن جي لاء. سو خير لولي ڪالز لولي ڪچهريون لولي ڳالهيون هلن پيون ۽ ڪچهريون به کوڙ آهن پر مان هميشه چوندو آهيان دوستن کي جيڪي ميسيج ڪندا آهن اهي صرف پنهنجو نالو هاء ۽ باء ۽ ان طريقي جي ڊيڊيڪيشن لکي موڪليندا آهن شاعري نه موڪليندا آهن ڪا پوئٽري نه موڪليندا آهن مان ميسيج ان ڪري ئي شامل ڪندو آهيان ته ڪا پوئٽري سٺي ملي وڃي پڙهڻ جي لاء پاڻ هلون ٿا هڪڙي سٺي سهڻي گيت جي طرف پيارو آواز پيارو انداز آهي ماسٽر منظور جو. مون. زندگي ڏاڍي ڏکي آهي پيارا ۽ زندگي تڏهن ڏکي ٿيندي آهي جڏهن پيارو پاڻ زندگي کي ڏکيو ڪندو آهي پر زندگي هونء آهي خوبصورت. زندگي کي جيڪڏهن خوبصورت ڪجي ۽ خوبصورت طريقي سان هلائجي مينيج ڪجي پنهنجي لائيف کي ته ڏاڍي زندگي خوبصورت آهي ۽ هر شيء آسان ٿي ويندي آهي صرف ۽ صرف اسان کي سچائي ۽ ڪوشش ۽ جيڪا پنهنجي محنت آهي اها اسان کي ڪنهن نه ڪنهن منزل تي ضرور پهچائيندي آهي سو ڪوشش ڪندا ڪيو ته محنت ۽ ڪوشش ڪندا رهندا ڪيو گهڻا دفعا فيل ٿيندو هڪ دفعو ٻه دفعو ٽي دفعا چار دفعا پنج دفعا هڪڙو اهڙو وقت ايندو جيڪو توهان جي سچائي ۽ توهان جي جيڪا محنت آهي ۽ توهان جي جيڪا ڪوشش آهي اها ضرور رنگ لائيندي. سو مان هميشه چوندو آهيان ته يار جيڪي به اهي نتيجا هوندا آهن جيڪي به ماڻهو چوندا آهن ته يار بس اسان جو جيڪو رزلٽ جيڪو آهي اهو ڊسائيڊ ڪندو آهي پر مان چوندو آهيان رزلٽ ڊسائيڊ ڪونه ڪندو آهي ته توهان لوزر آهيو يا توهان ونر آهيو توهان جي ڪوشش توهان جي محنت جيڪا آهي نه اها ڊسائيڊ ڪندي آهي توهان لوزر آهيو يا ونر آهيو. توهان کي جيڪڏهن ونر رهڻو آهي ته پوء زندگيء ۾ هميشه اهي شيون کٽيو جيڪي کٽيون کٽڻيون کٽڻ کپن اسان کي. جيڪي ڪافي ٿوري ٿوري ڳالهين جي ڪري اسان اهي شيون هارائي ويهندا آهيون. اسان پنهنجا جيڪي رت جا رشتا آهن، پنهنجي دل جا جيڪي رشتا آهن، پنهنجا جيڪي ڪافي ويجهو رشتا آهن، ڪافي اهڙا دوست آهن جيڪي اسان وڃائي ويهندا آهيون ٿوري ٿوري غلط فهميء جي ڪري. ڪوشش ڪندا ڪيو. ته معاف ڪرڻ سکو ۽ جڏهن توهان معاف ڪرڻ سکي ويا ته آساني ٿي ويندي توهان جي لائيف ۾. سو 02135122964 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندو محفل ۾ شامل ٿي ويندو ۽ محفل هي اسان جي جيڪا آهي سو هڪڙي اوطاق وانگر آهي هڪ اهڙي انداز وانگر آهي جيڪو اسان ويهندا آهيون پاڻ ۾ ويهندا آهيون ڪچهريون ڪندا آهيون پنهنجا تجربا شيئر ڪندا آهيون پنهنجون ڳالهيون شيئر ڪندا آهيون سو هن اوطاق ۾ شامل ٿيڻ جي لاء توهان کي ضرور توهان کي اسان جو نمبر ملائڻو پوندو ٽيليفون نمبر جنهن تي پاڻ ڳالهه ٻولهه ڪري سگهون ٿا ٽيليفون نمبر اسڪرين تي موجود آهي 02135122964 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندا ميسيج جيڪڏهن توهان کي ڪرڻو آهي ته فيس بڪ تي وڃي راجا ميمن جو پيج آهي ان جي اڳيان لائيو وٿ راجا لکيل آهي ان پيج کي جوائن ڪيو ان تي ميسيج ڪيو توهان جو ميسيج به مان پروگرام ۾ شامل رکندم پر ميسيج ۾ ڪا نه ڪا پوئٽري ڪا نه ڪا شاعري ضرور موڪليندا ڪيو. ڪجهه توهان کي به ساٿ ڏيڻو پوندو، ڪجهه توهان کي به مطلب اسان جو هو چوندا آهن نه ته حصو ٿيڻو پوندو ته هيء ڪچهري، هيء محفل ۽ محفل جا سڀئي ميزبان آهيو، سڀئي هوسٽ آهيو، مان ته بس ڪوشش ڪيان پيو ته هن محفل کي ڪنٽينيو رکان ۽ ڪنٽينيو هلائيندو رهان توهان جي ڪچهرين سان، توهان جي ڳالهين سان ۽ سٺن سهڻن گيتن سان. سو لائيو وٿ راجا جيڪو شو آهي هن شو کي ڪنٽينيو. ڪچهري ٿيندي مطلب مختلف نالن سان هي شو هليو آهي پر منهنجي دل چوندي آهي ته هي شو هڪڙو اهڙو شو آهي جيڪو ڪهڙو به وڏو شو مونکي ملي وڃي ڪجهه به هجي پر هي جيڪو شو آهي اهو منهنجي دل وٽ آهي ۽ هن ۾ ڪافي انهن ماڻهن سان ڪچهري ٿينديون آهن ڪافي انهن پيارن سان ڪچهري ٿينديون آهن جيڪي ماڻهو جيڪي پيارا گهر ۾ ويٺا هوندا آهن يا ڪنهن سان ڪجهه ڳالهائي نه سگهندا آهن، ڪنهن سان ڪجهه شيئر نه ڪري سگهندا آهن، اهي اچي مون سان ضرور پنهنجا درد اوريندا آهن، پنهنجون تڪليفون اوريندا آهن، پنهنجا سور ٻڌائيندا آهن، پنهنجون خوشيون ٻڌائيندا آهن ته مون کي ڏاڍي خوشي ٿيندي آهي. ائين ئي مان توهان کي پنهنجي پنهنجا پريشانيون، پنهنجون تڪليفون، پنهنجا درد، پنهنجون خوشيون توهان سان شيئر ڪندو آهيان. سو محفل ڪنٽينيو آهي، لائيو ڪال آهي؟ شاهه صاحب؟ ها؟ ها اوڪي اوڪي جي ڪال ٿا وٺون جي اسلام عليڪم. جي راجا بھائي سي بات ڪر رھي ھين. جي وو ھي بات ڪر رھا ھون آپ ڪون بات ڪر رھي ھين. ھا. ادا ڪي ادا ڪي ٽي وي جو آواز ته بند ڪر دوست. جي جي جي. ڪير پيو ڳالھائين. مان تصوير ڪلھوڙو. تصوير ڪلھوڙو. جي. تصوير ڀاء توهان کي ڀليڪار ٿا چئون ڪٿان پيا ڳالهايو. جي مان ڳالهايان پيو سچل ڳوٺ ڪراچي کان. سچل ڳوٺ ڪراچي کان تصوير کي ڀليڪار ٿا چئون ڇا ڪندو آ تصوير. جي مان چنگچي هلائيندو آهيان. چنگچي هلائيندو آ. جي. چنگچي ۾ ڪهڙا گانا ٻڌندو آ. توهان جو پروگرام شوق سان ڏسندا آهيون هاڻي به اسان آفيس ۾ ويٺا آهيون دوست جي اتي ها چلو پروگرام توهان. چلو سڄي سنگت کي سلام ڏجو کوڙ ساريون ڪچهريون ڪجو سنگت سان اڄ. جي ميلاد نبي جي صلي الله عليه وسلم جي توهان کي کوڙ ساريون مبارڪ هجن. خير مبارڪون توهان کي به مبارڪون هجن کوڙ ساريون جاني. اسان ڪو شعر چئون بابا شاهه لطيف جو. چئو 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 چئو. اڙي ڀائي ڪک سڙن پن سڙن سڙي سائو گاهه. ڪک سڙن پن سڙن سڙي سائو گاهه. جن ريجهايو الله سو تئو نه اچي تن کي. واه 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 ڪمال آ سائين قرب قرب thank you very much sir. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. ڪجهه ڪونه ڪنداسين جي، محبتون ورهائينداسين، پيار ورهائينداسين، پيار ۽ محبتن ۽ خوشين ۾ اوهان سڀني کي شامل رکنداسين. رات جو خوبصورت پهر آهي، هن پهر کي اڃا وڌيڪ انجواء توهان ڪري سگهو ٿا جيڪڏهن توهان ميسيج ڪندو مون کي منهنجي پيج تي راجا ميمن جو پيج آهي فيس بڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي اڇا جي هڪڙو منٽ. ڪجهه وري وڊيوز به هلي ويندا آهن نه ڪڏهن ڪڏهن سو خير ڳالهيون کوڙ ڪچهريون کوڙ ۽ پيج تي ميسيج ڪيو I D تي نه ڪيو ڪافي ماڻهو I D تي ڪالز ڪن جڏهن آئون شو ۾ لائيو هوندو آهيان ته ڪال کڻي نٿو سگهان ته فون ڪال ڪرڻي آهي ته فون تي ڪال ڪيو جيڪو اسڪرين تي نمبر موجود آهي جي ته سردار حنيف ڪوريجو مهرباني ڀاء توهان خوش آهيو چاڪ چڱا ڀلا عليزا مون سان گڏ آهي جي hi Aliza how are you ۽ Sarfraz Ahmed Khan مهرباني سر. هيرا شيخ صاحبه thank you very much ۽ اوهان سڀني کي ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان رات جو خوبصورت پهر آهي ۽ رات جو وري فون تي ڪچهري جي ڳالهه ٻولهه جيڪا ٿيندي آهي يا ڪو ماڻهو گيت يا ڪو شاعري ٻڌائيندو آهي ان جو آواز ٿورو هڪڙو مزي وارو هوندو آهي ۽ مان جڏهن F M radio Hyderabad F M 100 تي مان شوز ڪندو هوم رات جو ته مون کي ائين لڳندو هيو ته رات هوندي هئي ۽ تمام گهڻا ماڻهو هوندا هيا مون سان گڏ ۽ صرف ۽ صرف هو آواز جي ان طاقت تي هڪ ٻئي کي اسان سڃاڻيندا هئاسين ۽ هڪ ٻئي کي اسان ڏٺو به نه هيوسين ته ان آواز جي جيڪا طاقت آهي اها ڏاڍي ڪمال هوندي آهي سو رات جو هي پهر ۽ لائيو وٿ راجا ۾ جيڪو توهان جي آواز جي جيڪا طاقت هوندي آهي نه اها معنيٰ انرجيٽڪ ڪري ڇڏيندي آهي مون کي اسپيشلي جڏهن توهان جون سٺيون سهڻيون ڪالس هونديون آهن. دلبر مھرباني مير قيوم چاچڙ صاحب مھرباني حسين بخش سلام عليڪم وعليڪم سلام ادا غلام سرور thank you Nadeem Ali ۽ hi ۽ سلام کوڙ سارن دوستن ڪيا آهن پر ڪو شاعري ڪون پيو موڪلي ڪا پوئٽري ڪون پيو موڪلي صرف مير محمد خان مغيري وفا مير مير خان مغيري مونکي شاعري موڪلي so thank you very much دوست ۽ زبير احمد جروار به آهي مون سان گڏجي زبير جروار کي سلام ٿا چئون ۽ ڪافي اهڙا ميسيج آهن جيڪي مون تائين اچن ڪون پيا. ايرر آ ڪوئي يا ان جي ڪري سو خير زبير جروار کي به سلام ٿا ڪيون مهرباني زبير ۽ اوهان پوئٽري موڪلي آهي پر اوهان جي پوئٽري به اي جان تمنا اداس هون پر تجھ سي ناراض نهين اڇا ٺيڪ آ لا اينڊ اعجاز علي جسڪاڻي مهرباني ذيشان خان آهي thank you very much sir ۽ Basharat Shahani آهي مهرباني اسلام عليڪم. وعليڪم السلام ادا ڇا حال آ. سڀ خير ادا ڪير پيو ڳالهائي. ڪيهر خان جتوئي پاڪ آرمي کان. ڪير؟ ڪيهر خان جتوئي. ڪيهر خان جتوئي ڪهڙي شهر کان ڏيپارجا کان. حيدرآباد. حيدرآباد ڪهڙا حال آهن ڪيهر ڀاء خوش آهيو چاڪ چڱا ڀلا. الله جا احسان دعائون توهان ٻڌايو توهان خوش هو بلڪل ٺيڪ ٺاڪ ڀليڪار ٿا چئون جتوئي صاحب توهان کي پنهنجي شو ۾. مهرباني مهرباني thank you آهيو خوش ٺيڪ ٺاڪ هو. الحمدلله الحمدلله آئون ٺيڪ لڳان پيو خوش لڳان پيو نه پيو لڳان. زبردست زبردست اڄ پهريون چڪر شو پيا ڏسون تنهنجو. اڇا فرسٽ ٽائيم توهان ڏٺو آهي منهنجو شو. ها فرسٽ ٽائيم توهان جو شو ڏسون پيا. چلو چلو ڀليڪار ٿا ڪيون توهان کي پهريون دفعو به ڀليڪار ٿا ڪيون اسان جي محفل ۾ توهان جي ميمبرشپ به ٿي وئي هاڻي توهان اسان جي اوطاق جا خاص ڪچهري وارا ٿي ويا اڄ کان. زنده باد زنده باد خوش رهو توهان جو پروگرام به ڏسندا رهندا هئاسين اسان. مهرباني مهرباني ڪجهه ٻڌائيندا به پنهنجي آواز انداز ۾. جي. ڪجهه پاڻ به ٻڌائيندا ڪو گيت ڪو غزل ڪو گانو ڪا شاعري ڪا پوئٽري. جي جي ٻڌائينداسين. ها ٻڌايو اڄ آيا آهيو ته اوپننگ ته ڪيو نه. جي جي. ها ٻڌايو ڇا ٿا ٻڌايو. گانو هڪڙو ٻڌائينداسين. ٻڌاء منهنجا راڻا ٻڌاء ٻڌاء. ڪلهه شام ڌاري دلدار منهنجا تنهنجي ڳوٺ ويجهو جي لنگهياسين اسان ماٺ ۾ يار مٽياسين او پريان ڪيم ارادو رات رهان پر دلڙي جهلي نه سگهياسون اسان ماٺ ۾ يار مٽياسون. واه واه. اوسر ٻيا به گهڻا دلدار منهنجا پر ڪرڻا هيا ديدار تنهنجا. تنهنجو به نه ٿيو درشن مٺڙا تنهنجو به نه ٿيو درشن مٺڙا ان مهل ئي روئندا رهياسون اسان ماٺ ۾ يار مٽياسون. ڪلهه شام ڌاري دلدار منهنجا تنهنجي ڳوٺ ويجهو جي لنگهياسون اسان ماٺ ۾ يار مٽياسون. چڱو ڪيئي ماٺ ۾ مٽي وئين شور نه ڪيئي شور ڪرين ها ته وڏو تماشو ٿئي ها. خوش رهو پاڪ آرمي جي جوائن پيا ڪيون. ماشاءالله ماشاءالله. ماشاءالله. خوش رهو زنده باد رهو. مهرباني جاني مهرباني ڪيهر خان جتوئي فرام حيدرآباد مهرباني ڪيهر ڀاء توهان کي ڀليڪار ڪيوسين thank you very much ۽ اوهان پهريون دفعو شامل ٿيا آهيو ۽ توهان پاڪستان آرمي کي جوائن ڪرڻ وڃو پيا سو گڊ لڪ ڀئي وش يو گڊ لڪ توهان خوش هجو آباد هجو ۽ توهان ڪامياب ٿيو پنهنجي مشن ۾ ۽ مشن اهو ئي هوندو آهي زندگي جو ته ڀئي سٺي سٺو روزگار لڳي وڃي سٺي نوڪري ملي وڃي ۽ سٺي ڇوڪري ملي وڃي شادي جي لاء ته اها ئي زندگي هوندي آهي ماڻهو جي ۽ سٺو گهر ملي وڃي پنهنجو مطلب پوء لائيف جو اهو ئي وڏي ۾ وڏو مشن هر ماڻهو جو اهو ئي هوندو آهي باقي جيڪو آهي سو خواهشون ته جيڪو آهي سو هزارين هونديون آهن ۽ هر خواهش تي ماڻهو جو دم نڪرندو آهي ته خواهشون ڪڏهن به ختم نٿيون ٿي سگهن پوريون نٿيون ٿي سگهن مان توهان کي پنهنجو ئي مثال ڏيان ته مون وٽ ڪنهن ٽائيم ۾ مون وٽ ون ٽين موٽر سائيڪل هوندي هئي جيڪا هٿ ڪارا پير ڪارا ڪپڙا ڪارا معنيٰ ان جي چين ڪنهن مهل لهيو وڃي ڪنهن مهل ٽائر پنچر هجي ڪنهن مهل مون چيو الله سائين کي دعا ڪئي منهنجا مالڪ سائين ڪا نئين موٽر سائيڪل ته ڏيارائي بائيڪ ته ڏيارائي نئين الله سائين بائيڪ به ڏيارائي نئين نئين بائيڪ کان پوء وري آهسته آهسته ڇهه مهينا اٺ مهينا گذريا ته وري دوستن جون گاڏيون واڏيون ڪار وار مون چيو الله سائين ڪار چار ڦيٿن واري ڪا ننڍي ڪا ڪار ڪا ڏئي ڏيارائي ڇڏ مالڪ سائين اها به ڏياري ته ان کان پوء مطلب ڪم هلندو رهيو خواهشون وڌنديون رهيون ماڻهو جون سو خواهشون تمام گهڻيون هونديون آهن ماڻهن جون پر جيڪا بيسڪ جيڪا هوندي آهي اها اها ئي هوندي آهي ته ماڻهو جي نوڪري هجي ۽ ماڻهو جي شادي سٺي هنڌ ٿي هجي سٺي طريقي سان ماڻهو گهر هلائي ۽ ٻچڙا هجن بس پوء وقت پيو گذري بيسڪ اها ئي آهي باقي خواهشون جام هونديون آهن ماڻهو جون اسلام عليڪم. وعليڪم السلام يا علي مدد. سائين سائين مولا علي مدد عبدالرحمان چانورو ته ڪونهي. جي اهو ئي آهيان بسم الله بسم الله ڪيان جاني خوش آن. تون خوش آن چاڪ چڱو ڀلو توکي ڏس ڪيئن مان ياد رکيو اڄ. هائو مان وري ڪال ڪئي ٿورو گانو هلي پيو سائين جي اڍائي گهنٽو لڳ اڍائي ٽيم لڳندو مان چيو ٺيڪ آ پوء مان ماني کائي پوء اچان پيو ٿي ٺيڪ آ ٻيو خير آ جناب. مانيء ۾ ڇا کاڌئي اڄ ڀلا؟ ڪريلا کاڌم ڀينڊيون. ڪريلا ۽ ڀينڊيون ڇو؟ جي بس جيڪو مليو. اڄ مرغي ڇو نه کاڌئي؟ مرغي هي ميلاد آ چانورن ۾ بريانين ۾ مرغي ٿوري ٿي پئي. مرغي چانور کائين ها نه اڄ مرغي تون ته برياني جو شوقين آ. هائو برياني واقعي شوقين کاڌو سي مزي ته وري اڄ وري ڪريلا ڪيوسي ۽ ڀينڊي. چلو گڊ آ ٻيو ڇا حال احوال آ ڀلا. ٻيو خير آ الله جا احسان. ماشاء الله تنهنجا عامر سان عامر شاھ سان تنهنجا ويڊيو ڏسان ٿو مڙئي لائيڪ ڪندو آهيان توکي. چلو گڊ آ زبردست عامر شاھ عامر شاھ به ائين چئي پيو چئي پيو ته منهنجا توسان گڏ ڏسي ٿو پيو ويڊيو. ڪيئن؟ بس انهي مونکي چيو تنهنجي دانهن ڏني هئي مونکي. هائو I D ته تنهنجي آ صاحب. ها؟ I D ته تنهنجي آ. I D ته منهنجي آ پر تون لائيڪ ڪريندو نه عامر شاھ کي پسند ناهي اها شي. ڇا ڪا؟ بس هاڻي ان ڳالهه کي ڇڏي ڏي توکي ڪير به پسند ڪونه ٿو ڪري. ابا اسان غريب آهيون نه. غريب جي ڪهڙي ڳالهه آهي ان ۾. ڏاڍا آهن اسان کان چڙهي ويا اهي ماڻهو ادا. غريب جي ڪهڙي ڳالهه آهي ان ۾ ادا. ڳالهه اها آهي ته تون لائيڪ تون هر ڳالهه کي لائيڪ ڪيو ويٺو آهين. لائيڪ ته ڀلو آهي نه ڀلي ڳالهه آهي سٺي ڳالهه آهي. بس ابا ڇا ڪجي ڇا ڪجي ٻيو ٻڌاء خوش ويٺو آهين. بس خير دعا آهي الله جا احسان مالڪ جا ڪرم توکي ياد ڪندو آهيان. ڪيڏي مهل ياد جي. ڪيڏي مهل ياد ڪندو آهين مون کي. بس سنڌ ٽي وي منهنجو نه پيو هلي خراب پيو ٿي وڃي ڊش وغيره وري اڄ ٺاهيو مان ڪوشش ڪئي مان اڄ زوري ٺاهيو مان. تنهنجي پنهنجي ڪيبل به آهي نه اتي. ها ڪيبل به آهي ڪيبل ۾ آهي اهو نٿا انهي ۾ نٿو هلي سنڌ ٽي وي مٿي کارا وارا ڪو خراب ٿي پيا آهن ڀڄي پيا آهن وائپر ڀڄي پيا آهن. هاڻ تو واري علائقي ۾ ڪونه ٿو هلي سنڌ ٽي وي. نه منهنجي علائقي ۾ نٿو هلي بس مون وٽ هلي ٿو. پوء تون ڪهڙو ڪيبل وارو آهين تون. مان ڪيبل وارو آهيان سگت وارو آهي هڪڙو اهو ٺاهي جمالي. نه سڀاڻي تنهنجي علائقي تنهنجي علائقي تنهنجي سڄي تنهنجي سڄي علائقي ۾ سڀاڻي سنڌ ٽي وي هلڻ کپي نه ته پوء توسان منهنجي ڪٽي آ. بس بلڪل مان هلائيندومانس. سڀاڻي هلائي مون کي گواهه ڏي، مون کي شاهد ڏي، پوء مان پوء توکي مڃندس. بس گواهه اهو عرفان ڏيانء ٿو اور نعيم ڀاء ڏيانء ٿو. اهي ويچارا پاڻ ويچارا ائين معنيٰ ڇا هنن کي عرفان ۽ نعيم کي ڇا ڪيون. ابا هاڻي اهي تنهنجي ڀرسان آهن اهي گواهه ٿي نه. بس ڳولي لڌو اٿو نه هڪ ٻئي کي اچي ڳولي ڳولي لڌو اٿو هڪ ٻئي کي نه. ڇا ڪيون يار مولا بس ادا چلو مهرباني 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 جانو مهرباني قرب قرب عبدالرحمان چانورو فرام گنداخا بلوچستان پراڻو ڪالر آ اسان جو ادا ۽ ٿورو مڙئي هو چوندا آهن نه ته. هلو جي خوبصورت ٽريڪ انجواء ڪجو. بيوفا سان دل لڳائي ويٺاسين، زندگي پنهنجي وڃائي ويٺاسين، هاء زندگي پنهنجي وڃائي ويٺاسين، بيوفا سان دل لڳائي ويٺاسين، زندگي پنهنجي وڃائي ويٺاسين، هاء زندگي پنهنجي وڃائي ويٺاسين. روئي روئي راتيون ڏينهڙا. روئي روئي راتيون ڏينهڙا. اکين وسايا ڪيئي مينهڙا. اکين وسايا ڪيئي مينهڙا. لڙڪ اکڙين جا کپائي ويٺاسين. زندگي پنهنجي وڃائي ويٺاسين. هاء زندگي پنهنجي وڃائي ويٺاسين. بيوفا سان دل لڳائي ويٺاسين. زندگي پنهنجي وڃائي ويٺاسين. هاء زندگي پنهنجي وڃائي ويٺاسين. ڪوڙا ماڻهو ڪوڙا واعدا. ڪوڙا ماڻهو ڪوڙا واعدا. اندر جا سنگ دل منهن جا سادا. اندر جا سنگ دل منهن جا سادا. تن جي پويان پاڻ ڦرائي ويٺاسين. زندگي پنهنجي وڃائي ويٺاسين. هاء زندگي پنهنجي وڃائي ويٺاسين. بيوفا سان دل لڳائي ويٺاسين. زندگي پنهنجي وڃائي ويٺاسين. هاء زندگي پنهنجي وڃائي ويٺاسين. هاء زندگي پنهنجي وڃائي ويٺاسين. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ رات ٿئي ٿي سورج جاڳن ٿا ۽ رات جو تڏهن سورج جاڳندا آهن. جڏهن گهڻو ڪري لائيٽ نه هوندي آهي، مڇر گهڻا هوندا آهن ته پوء سور ڪجهه وڌيڪ جاڳي پوندا آهن ۽ سورن جو علاج ڪرڻ جي لاء اسان جو هي شو آهي. توهان پنهنجا سور مون سان شيئر ڪري سگهو ٿا رات جي هن خوبصورت پهر ۾ ۽ ڇا چوندا آهن ته هو ٻڌو آهي نه زاهد گل جو خوبصورت گيت توهان ته ڀلي سور ٻڌايو پر مان ڪنهن کي ٻڌايان پنهنجي دردن جي. پنهنجي سورن جي ڪنهن سان ڳالهه ڪيان او ڪنهن کي دانهن ڏيان. سڀ مون وٽ دل وندرائن ٿا. پنهنجا پنهنجا ٻول سڻائن ٿا. تن عشق سندي عاشورن جي، تن عشق سندي عاشورن جي، ڪنهن سان ڳالهه ڪيان او ڪنهن کي دانهن ڏيان. آء هاء ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. وٺون ٿا ڪال جي السلام عليڪم. وعليڪم السلام ادا ڇا حال آ خير. ادا سڀ خير الحمدلله ڪير پيو ڳالهائي. سائين بلال جانوري ٿو ڳالهايان سيتا روڊ رحمان ننگر کان. بلال جانوري. جي جي. جانوري صاحب ڀليڪار ٿا چئون توهان کي دل جي گهراين سان خوش آهيو چاڪ چڱا ڀلا. الله اڪرم الله اڪرم اوهان ٻڌايو خوش لڳا پيا بلڪل ٺيڪ ٺاڪ. ڪال ڪئي پروگرام ۾. اڄ ڪافي ماڻهو پهريون دفعو پيا ڪال ڪن. بس اڄ وري ٻارهين ربع الاول آ جو بجلي لائيٽ هلي ٿي نه. ها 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 اڇا لائيٽ جو لائيٽ جو به ڪمال آ ماشاءالله توهان کي به عيد جون مبارڪون هجن عيد ميلاد النبي. مبارڪون اوهان کي اوهان جي پوري ٽيم کي لک لک مبارڪون. مهربانيون مهربانيون ٻيو ڇا حال احوال آ خوش ويٺا آهيو چاڪ ويٺا آهيو. الله جا ڪرم الله جا ڪرم توهان ڪلام پائي معنيٰ گنگنايو معنيٰ ايڏو توهان کي درد لڳو آ نه درد ڪونه لڳو اهو مڙئي ائين ڳائڻ جو شوق آ مڙئي. الله الله ڪندو توهان بهترين سنگر ٿيندؤ اسان جي ڀائرن بس مڙئي شوقيا ڳائيندا آهيون اسان سنگر ٿيڻ لاء ڪونه ڳايو آ مڙئي شوقيا ڳائيندا آهيون ڪڏهن ڪڏهن. ائين شوقيا ڳائيندو آ مطلب ائين سنگر ٿائي ٿي ويندو آ نه. ها ٻيو ڇا حال آ ڇا ڪندو آ تون دوست. سائين شاپ ڪيپر آ ڪريانا اسٽور آ مونکي. ڪريانا اسٽور پنهنجو آ يا اتي. نه نه پنهنجو پنهنجو الله جا ڪرم آ. سيتا روڊ ۾. سيتا روڊ پنهنجو ئي آ. چلو ويري گڊ زبردست سٺي ڳالهه آ پنهنجو ڌنڌو بابا پنهنجو ڌنڌو آ بزنس. بلڪل بزنس پنهنجو ٿورو ئي ماڻهو ڪٿي به اسٽارٽ ڪري پنهنجو بزنس ڪري وڃي ڌڪ لڳائي ۽ هتي آهستي آهستي ماڻهو اڳتي تڏهن ئي وڌندو آ. بلڪل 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 ڦڙي ڦڙي تلاء آ ها. بلڪل بلڪل. چلو گڊ ڀليڪار ٿا چئون ڪجهه ٻڌايو ڀلا آيا آهيو ته ڪو گيت غزل گانو پنهنجي آواز. سائين اسان مونکي ڪجهه ٻڌايان ٿو پر مهرباني ڪري اسان کي وري اهو سونگ ٻڌائجو به. ها ها ضرور ٻڌايو ٻڌايو. سائين ايترو ته مونکي نٿو اچي اسين چوندا اهو اسين بس رهياسين اڌورا اڌورا مهرباني ڪري اهو اسان کي سونگ ضرور ٻڌائجو. تون ته ٻڌاء تون ته ٻڌاء پاڻ ته ضمانت ڪراء پهريان پنهنجي. اسين بس رهياسين اڌورا اڌورا اسين بس رهياسين اڌورا اڌورا سر ايستائين شاپ ڪيپر وانگر گهڻو اسان کي ڳائڻ نه ايندو آ. چلو چلو مهرباني الله سائين توکي اڌورو ڪون ڪندو هميشه خوش هوندي thank you ادو اسان سان گڏ گڏ هو ڀئي ۽ اسين بس رهياسين اڌورا اڌورا سو اڌورو نه رهه بابا thank you سو ويل رات جو هي محبتن ڀري محفل ۽ هن محفل ۾ اوهان جو اچڻ ڏاڍو سٺو لڳندو آهي ۽ مان مون کي به طاقت ملندي آهي مون کي به هڪڙي انرجي ملندي آهي جڏهن منهنجي لائيف ۾ منهنجي زندگي ۾ ڪجهه نوان ماڻهو ايندا آهن ڪجهه نيا محفل جا مور ٿيندا آهن ڏاڍو سٺو لڳندو آهي سو ڪافي اڄ نيا ماڻهو آيا آهن فرسٽ ٽائيم آيا آهن ۽ اهو لائيٽ جو ڪمال آهي واقعي ته اڄ لائيٽ آهي اوور آل ته ائين جيڪڏهن لائيٽ هجي ها هن ٽائيم تي ته ڪافي اسان جا سٺا هينئر به ميمبر اڄ ريگيولر ڪالر ڪجهه گهٽ آهن جيئن عبدالرحمان چانورو آيو آهي ۽ هو آئي آهي هو آيو آهي مختيار رستماڻي آيو آهي ۽ ٽيون چاچو هڪڙو آيو شروع ۾ ۽ ها ادي شاهده به آئي سو اهي ريگيولر ڪالرس هيا وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. سر اسلام عليڪم. سر سر وعليڪم السلام. سر خوش آهيو سر خير آ خوش آهيو طبيعت الحمدلله الحمدلله منهنجا راڻا ڪير پيو ڳالهائي. سائين توهان کي درد ملي ويو آهي گهڻا الائي ڇا توهان گنگنايو ٿا. گنگنائڻ درد جو ٻيو نالو آ ڇا؟ صحيح ڳالهه آ سر. ڪير آهي توهان نالو ڪونه ٻڌايو پنهنجو. سر مان غمگين غلام حسين ڪورائي ڳالهايان پيو سائين احسن آباد ڪراچي کان. احسن آباد ڪراچي کان ۽ غمگين آهي تخلص توهان جو غمگين آهي. جي سر غمگين تخلص آهي ٿوري گهڻي شاعري به ڪندا آهيون. واه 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 ته پوء ته اڄ ڪمال ٿي ويندو جيڪڏهن غمگين اسان جي شهر ۾ آيو آهي اسان جي محفل ۾ آيو آهي ته. جي جي سر. واه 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 غمگين پهريون دفعو آيو آ شو ۾. جي سر ان جاڙي آيو ٻيو دفعو آيو سر. ٻيو دفعو آيو سر ڀليڪار ٿا چئون توهان کي دل جي گهراين سان ٻڌائي غمگين ڪا شاعري پنهنجي آواز انداز ۾. ٺيڪ. ٺيڪ آهي توهان کي ٻڌايان ٿو سائين. ها. هو منهنجي فون به ڪون کڻي ٿو، منهنجي سامهون ڪون اچي ٿو، تنهنجي گهر کان جڏهن مان اچان ٿو، پوء مون کي لڪي ٿو ڏسين ٿو، هو مون سان پيار به ڪون ڪرين ٿو، منهنجي سامهون ڪون اچين ٿو، تنهنجي گهر کان جڏهن مان اچان ٿو، پوء مون کي لڪي ٿو ڏسين ٿو. سائين هي ڪافي آ بس هاڻي في الحال. واه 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 غمگين مهربانيون مهربانيون قرب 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 لک ٿورا تمام زبردست دوست هيو غمگين نالو غمگين احسن هو اڇا جي غمگين هيو تمام پيارو دوست سو خير اهي تخلص به ماڻهن جا ڏاڍا زبردست هوندا آهن ڪافي ماڻهن جا بيوس غمگين مجبور ۽ وفا ۽ ٻيا ڪهڙا تخلص هوندا آهن ها صوفي گهايل زخمي ها ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ويل جي وس ۾ ناهين ته وساري ڇڏيان رات ته ناهين جو گذاري ڇڏيان وس ۾ ناهين جو وساري ڇڏيان رات ته ناهين جو گذاري ڇڏيان درد آهن ته دل دکائن ٿا پکي هجن ته اڏاري ڇڏيان تون اچين نه اچين مرضي آ تنهنجي رستا ته سڀ سينگاري ڇڏيان ڏاڍو ٿو جهليانس. ڏاڍو ٿو جهليانس پر نٿي جهلجي. دل جهنگ ته ناهي جو ساڙي ڇڏيانس. دل کي ماڻهو ڪجهه نٿو ڪري سگهي. دل هڪڙي بي بس هوندي آهي جيئن تخلص هجي بي وس آهي دل. وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام راجا ڀاء ڇا حال آ خوش آهيو طبيعت ٺيڪ آ. سڀ خير الحمدلله منهنجا راڻا ڪير پيو ڳالهائي. ادا هي غريب غلام مصطفيٰ. ڪير؟ غريب غلام مصطفيٰ. غريب غلام مصطفيٰ. تخلص آهي توهان جو به غريب. ها بس مڙئي ائين. ڪٿان ٿو ڳالهائين ادا غلام مصطفيٰ؟ توهان جي پاڙي مان ئي ٿا ڳالهايون. الائي ڪهڙو پاڙو؟ جوهر موڙ. ۽ پوء هينئر اهو پري آهي نه اسان هينئر ڪورنگي ۾ ويٺا آهيون. اڇا پر آهي توهان جي پاڙي ۾ نه ڳوٺ آهي آهي اسان جي سڄا سڀ پاڙا پنهنجا آهن. اڇا. ها ها ٻيو ٻڌاء غريب. ٻيو بس دعائون توهان جون لڳيون پيون آهن. غريب. مبارڪون جناب عيد ميلاد جون مبارڪون. خير مبارڪون خير مبارڪون غريب هڪڙو غريب ٻيو بجليء ۾ اٿئي اهو چوندا آهن نه الائي ڪهڙي چوڻي آ ها. جي جي بلڪل بلڪل بلڪل. ڇا ڪندو آهين دوست؟ ادا اسان بورچي جو ڪم ڪندا آهيون. بورچي جو ڪم ڪندو آهين. جي جي. چلو زبردست ڇا سٺو پچائيندو آهين؟ سٺو بس سڀ پچائي ويندا آهيون جيڪو به هوندو آهي کاڌو سٺو پچائي ويندا آهيون. پر توهان کي منهنجي خيال ۾ مڇي وڌيڪ وڻندي آهي. ها يار مونکي مڇي ڏاڍي پسند آهي ۽ مڇي آئون اڄ تائين هينئر هن سيزن ۾ کاڌي ئي ناهي. ها هي ته سيزن آهي کائڻ جو هاڻ ته جيئن سيارو ايندو تيئن مڇي ته مست هوندي اسان جي ڳوٺ جي مڇي ڪري ٿو کارائيندم. بس سڀاڻي کان مڇيء جو ڪيون ٿا ڪجهه نه ڪجهه. نه منهنجي ڳوٺ جي تازي مڇي هوندي آهي. ڪٿي آهي توهان جو ڳوٺ توهان جو ڳوٺ ڪٿي آهي؟ منهنجو ڳوٺ به بدين اڳيان ٽنڊو باگو. ٽنڊو باگو ٽنڊو باگو بدين وٽ آهي اڇا ۽ ٽنڊو جان محمد ڪٿي آهي اهو حيدرآباد ۾ آهي. ها منهنجي رهائش حيدرآباد آ ڳوٺ منهنجو ٽنڊو باگو آ. ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ هل ٻڌائي ڪجهه ڪلام شلام ٻڌائي ڪو گيت غزل گانو ڪو شاعري. گيت گانو بس توهان ٻڌائجا. ها. ها گيت گانو توهان کان ٻڌنداسين. تون اڄ ريسيپي ٻڌاء تون اڄ ڀينڊيون تڪڙ ۾ ٺاهجن ته ڪيئن ٺاهجن. ڀينڊيون؟ ها. ڀينڊيون بس تڪڙ ۾ ٺاهڻيون آهن ته ان کي لوڻ هڻي ڪٽي ڪري يا لوڻ هڻي ٻه منٽ چار منٽ لوڻ ۾ ڇڏي ڪري جلدي پچائي ته ڦٽاڦٽ ٿي وڃي. تيل ۾ پچائجن بس. ها تيل ۾ فرائي ڪر پر لوڻ لڳائڻ ضروري آهي ان جو جيڪو هوندو آهي نه حساب ڪتاب اهو جلدي ختم ٿي ويندو آهي. لوڻ پوء لوڻ ختم ڪيئن ٿئي پوء هو نه ٿينديون آهن نمڪين نه ٿينديون. نه نه اهو لوڻ پي نه پوء توهان ائين ڪجو ته پوء وري لوڻ ٻيو نه وجهجو وچ ۾. اڇا پوء لوڻ ڌوئي ڇڏجي نه اهو معنيٰ نه ڌوئجي نه. نه نه ڌوئيندا ته سڀ ڊگهو ٿي ويندو خراب ٿي ويندي ڌوئڻي نه آهي نه ڀينڊي کي ڌوئي به نه پهرين ڌوئي اخبار ۾ سڪائي ان کان پوء ڪٽي پوء وري ماڻهو جيڪو استعمال ڪندو آهي نه. پوء لوڻ وجهي ان ۾ لوڻ وجهي پوء ڊائريڪٽ تيل ۾ وجهي. ها لوڻ وجهي ٻه چار منٽ ٻاهر رک جيسين تيل گرم ٿئي تيسين ٿورو پنج منٽ لوڻ کڻي وٺڻ باقي جنهن مهل مصالحا وجهو ته لوڻ مرچ ڌاڻا ته ان ٽائيم لوڻ نه وجهوس. ها ها زبردست زبردست ٺيڪ آ واه اڄ ريسپي ٻڌائي اڄ آئون پاڻ ٿو وڃي ٽرائي ڪيان اڄ گهر ۾. نه اها فٽافٽ ٿي ويندي ڀينڊين ۾ ٽائيم ئي نه لڳندو ڀينڊي پاڻ نرم آ تون هٿ سان ڪچي کائيندو ته اهي بس ٿوري ٿي لڳي. چلو گڊ آهي بس اڄ آئون پاڻ ٽرائي ڪيان ٿو اڄ ڀينڊيون کائڻ جو موڊ لڳو پيو آهي. نه اهي ٿي ويندو انشاء الله. ٺيڪ آهي مهرباني جانو مهرباني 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 خالد شاهه سمجهي وئين نه مٿي اڄ ڀينڊيون ٺاهجان. ها واه ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي خير جي ڪجهه ڪونه ٿا ڪيون رات جو وقت آهي ۽ ٽائيم تيزيء سان اڳتي وڌي پيو پروگرام جو وقت به تيزيء سان اڳتي ئي وڌي پيو ۽ ڏيڍ ڪلاڪ گذري ويو آهي جڏهن ڏيڍ ڪلاڪ گذري ويندو آهي ته پوء دل چوندي آهي ته توهان سان ڪجهه اهڙيون ڪچهريون ڪجن ڪجهه اهڙيون ڳالهيون ڪجن جيڪي اڄ نه ڪيون هجن ته اڄ ڪچهريون اهي ڪنداسين ته هر وقت جيڪو آهي سو هڪ جهڙو نه هوندو آهي هر لمحو جيڪو آهي سو هڪ جهڙو نه هوندو آهي وقت بدلجندو آهي وقت توهان جي زندگيء جو بدلبو آهي رشتا بدلبا آهن ماڻهو بدلبا آهن پر مان هميشه چوندو آهيان پنهنجي سچائي محنت ۽ ڪوشش کي ڪڏهن به نه ڇڏجو اهي ٽي شيون نه ڇڏجو ڪجهه سڀ ڪجهه ڇڏي وڃي توهان کي توهان اهي ٽي شيون نه ڇڏجو توهان کي سڀ ڪجهه واپس ملي ويندو. وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين؟ محمد عثمان چنا پريتم آباد مان. پريتم آباد کان ڪهڙا حال آهن عثمان ڀاء خوش آهيو چاڪ چڱا ڀلا. سڀ خير دعا آهي ادا. ڀليڪار ٿا ڪيون پريتم آباد وارن کي. مهرباني. ڪيئن پيو وقت گذري ڪيئن پئي زندگي گذري ۽ شو ڏسو پيا اڄوڪو نه. ها شو ڏسون پيا. ها پوء ڇو ڀلا ائين اڄ معنيٰ ائين خفا خفا لڳا پيا آهيو اسان کان. نه خفا ڪونه آهيون. پوء ڇو ائين اداس لڳو پيا اڄ ڳالهايو نه پيا صحيح سان. نه اهڙي ڳالهه ڪونهي. موڊ صحيح ناهي نه توهان جي دل جو موسم ٺيڪ ناهي اڄ لڳي ٿو. ها دل جو موسم پياري کي صحيح ڪرڻو پوندو تڏهن به ڏاڍو هلندو. دل جو موسم ٺيڪ ڪر نه منهنجا راڻا. ها اهو ته آهي. اهو وري پنهنجي وس ۾ ناهي دل جو موسم ٺيڪ ڪرڻ ها. نه پنهنجي پياري جي وس ۾ آهي سائين توهان سمجهايو ٿا. ها پنهنجي پياري جي وس ۾ آهي پر. ها پياري کي پنهنجو موسم صحيح ڪرڻو پوندو ٿيندو جي نه ڪندو ته ڪونه ٿيندو. بس ڇا ڪجي ڇا ڪجي اها دل جو موسم آ ها. ها راجا ڀائي ٻيو عرض آ ٿورو. ها ها. اڄڪلهه جيڪا شاعري آ ان تي ٿوري روشني وجهجو ته مون کي ٿورو معنيٰ شاعري صفا معنيٰ وائڙي وائڙي ٿي لڳي. اڇا. اڄڪلهه جيڪا هلي پئي عام ماڻهو ٻڌڻ وارا به اهڙا آهن جو معنيٰ ٿوري معنيٰ انهي تي روشني وجهجو. مون کي جهڙو ٿورو ديس محسوس ائين ٿو ادا. ٿئي ته معنيٰ ٿوري ٿوري ادا معنيٰ. جهڙو ديس تهڙو ويس ٿي ويو هاڻي خبر اٿو. ها اهو ته آهي ته جهڙا جهڙا ٻڌڻ وارا آهن اوڙي جهڙا ٻڌڻ روشني وجهندو نه جهڙا مزو ئي پنهنجو هوندو. جهڙا ٻڌڻ وارا آهن اوڙا اوڙي ماڻهو وري شاعري به ڪن پيا. سو جيڪي جيڪي سٺي شاعري ٻڌڻ چاهين ٿا ٻڌو ٻڌو ته سهي ته پريتم آباد وارا ڀاء جيڪي سٺي شاعري ٻڌڻ چاهين ٿا اهي سٺي شاعري ٻڌندا سٺيون سٺيون ڳالهيون ٻڌندا سٺا پروگرام ڏسندا باقي جيڪي معنيٰ جن جي هو چوندا آهن ته لذت نه هوندي ٻڌڻ ۾ ۽ ڪرڻ ۾ ته اهي اهي ئي پيا ٻڌندا. نه شاعري هڪڙي پڪي هوندي آ جيڪا سٺن لفظن جو معنيٰ مجموعو هوندو آ اها هوندي آ شاعري. باقي آئون تنهنجي گهر جي ٻاهران تون فون ڪونه ٿو کڻين مثال اهڙيون اهڙيون ڳالهيون شاعري ۾ مون کي يار سمجهه ۾ نه ٿو اچي. بس هاڻي ڇا ڪجي. ڪيون ٿا ڪيس ڀلا ٻيو ڇا ڪيون. نه توهان ٿوري روشني وجهو انهي تي. روشني ڏاڍي لڳي پئي آ هتي اوندهه ٿئي ته آئون روشني وجهان نه. صفا اوندهه ٿئي پوء روشني وجهنداسين پاڻ. ٺيڪ آ پنهنجي وقت تي. چنا جو ڪلام ٻڌوسين مزو آيو ڏاڍو. مهرباني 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 چلو دعائن ۾ ياد رکجو thank you. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ادو اسان سان گڏ گڏ هو فرام پريتم آباد ۽ تمام پيارو ڪالر آهي اسان جو ڀئي سٺو ڪالر آهي سٺيون ڳالهيون ڪندو آهي سٺيون ڪچهريون ڪندو آهي ۽ ادا جهڙو ديس تهڙو ويس. ٺيڪ آهي هلون ٿا شازيه ترنم جي ترنم جي خوبصورت آواز خوبصورت گاني طرف انجواء ٿا ڪيون. سيا موري اموري سيا موري جي موري سيا موري ساس سمايا سيا موري. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ محبتون پيار خوشيون ۽ خوشين جو احساس اوهان جو آهي شامل هتي رات جو پهر ۽ رات جي پهر ۾ جڏهن گهڻا غمگين ماڻهو گڏ ٿيندا آهن ته پوء انهن جو پنهنجو پنهنجو سور هوندو آهي ڪڏهن ڪڏهن ائين مان منهنجو هڪڙو دوست هيو ڪنهن ٽائيم ۾ اسان به چوندا هئاسين يار وڏا هي تڪليفون مليون آهن وڏا غم وڏا درد ملي ويا آهن پوء هڪ ٻئي سان اسان شيئر ڪندا هئاسين پوء مان ان کي سور ٻڌائيندو هوم هو پاڻ ئي آلريڊي پنهنجي سورن ۾ هوندو هو ته اهڙا اهڙا دوست به اوهان جي زندگي ۾ هوندا آهن جو پاڻ اڳ ئي سورن ۾ هوندا آهن توهان وڃي انهن کي وڌيڪ پنهنجا سور ٻڌائيندا آهيو ڪوشش ڪندا ڪيو ته پهريان اڳي ماڻهو کي ڏسندا ڪيو ته هو آهي ڪهڙي موسم ۾ ان جي دل جو موسم ڪيئن آهي هو آهي ڪهڙي موڊ ۾ آهي ته ان طريقي سان ان سان ماڻهو وري ڳالهه ٻولهه ڪري سو 02135122964 وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير پيو ڳالهائي؟ عبدالرسول ابڙو ڳالهايان پيو. ڪير؟ عبدالرسول ابڙو واٽر بورڊ ڪالوني کان ڳالهايان پيو. عبدالرسول ابڙو فرام ڪٿان؟ جي سر سائين سفورا ڳوٺ سر نزد سفورا ڳوٺ نزد ويٺو آهيان واٽر بورڊ ڪالوني. ڪراچي ۾ ويٺو آهين نه؟ جي سر. ڀليڪار ڀليڪار ٿا چئون ڪهڙا حال آهن خوش آن چاڪ چڱو ڀلو؟ الله جو شڪر آهي سر خير خيريت توهان خوش لڳا سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس الحمدلله تنهنجي دعائن سان تنهنجي سامهون ويٺا آهيون. الله توهان کي خوش ڪري ٿورو توهان جي پروگرام ۾ روشني وجهڻي آ. ها. ٿوري پروگرام تي ٿوري روشني وجهڻي آ ته پراڻي جيڪا فنڪار هن دنيا کي ڇڏي ويا آهن قريب ته انهن جي سٺي شاعري ٻڌائي وڃي مطلب جيڪا اسان جا اديب اسان اهو ڳائين ٿا اهو مطلب مزو ناهي هن شاعري ۾ ته پراڻي شاعري به ٻڌائي وڃي. بس هاڻي اهي جيڪي ڳائڻا ۽ اهي جيڪي شاعر آهن نه انهن کي گڏ ڪري مطلب ويهاريندم هڪڙو محفل ۾ نه ان ۾ باقاعدي انهن کان سوال ڪنداسين اهي ته ڇا پيا ٿا ڪيو. نه شڪ جي ڳالهه ڪونهي پر سٺي پراڻي شاعري جا پراڻا فنڪارن جا آواز اگر ٻڌاري وڃي ته سٺي ڳالهه آهي. بلڪل بلڪل توهان ڇا ڪندا آهيو سائين. سائين مان ته نوڪري آهي منهنجي واٽر بورڊ ڪالوني ۾ الله توکي نيڪي ڏئي ان ۾ وارلس خبر پيو. چلو الله نوڪري توهان کي ايندي آهي الله سائين نيڪي توهان کي به ڏئي خوش هجو آباد هجو مهربانيون ڀلا آيا آهيو ته ڪو پراڻي ڪنهن فنڪار جو ڪو ڪلام ٻڌائي وڃو. سائين ڪيئي فنڪار آهن ڍول فقير آ عبدا پروين آ ٻڌائي ٻڌائي. سليمان شاهه آهي الله توفيق نيڪي ڏي نور جهان آ جلال چانڊيو آ ڪيترا پراڻا فنڪار ڇڏيا آهن دنيا کي. توهان ٻڌايو نه توهان ڪنهن جو توهان کي ڪير وڌيڪ پسند هو. سائين مان کي تمام گهڻو ڍول فقير جلال چانڊيو. واه واه ٻڌائي ان جو ڪو ڪلام ٻڌائي. سائين مون کي ايترو ڪو ياد ڪونه ٿو اچي. پسند به ڏاڍا هيئي وري ڪلام ياد به نه اٿئي انهن جو. اهي پراڻا فنڪار ايترا کوڙ آهن پر انهن جا ڪلام الاهي آهن. هلو هلو ٺيڪ آهي ٺيڪ آهي تانجي مان ڪونه ڪو ٻڌايان ٿو مونکي جلال جا به ڪلام ايندا آهن ۽ مونکي سائين سلمان سليمان شاهه صاحب جا به گانا ايندا آهن ۽ ٻيا به ڪنهن جا سڀني جا ايندا آهن گهڻو ڪري جيڪي ان ان صديء جا اسان به آهيون اسان به 1900 صديء ۾ آيا هئاسين ۽ جيڪو معنيٰ اسان ٻن هنن جا ماڻهو آهيون 1900 وارا ماڻهو ڏٺا آهن 2000 وارا به ڏٺا آهن. سو خير سلمان شاهه جو سليمان شاهه صاحب جو گانو ڪهڙو ڳائيندو آهيان مان. هو دل توکي ڏئي درد پرايو دل توکي ڏئي درد پرايو آهي مون پڇتايو درد پرايو آهي مون پڇتايو درد پرايو. او دل توکي ڏئي درد پرايو هو پنهنجن ۽ گي رن جي غم سان پنهنجن ۽ گي رن جي غم سان دنيا جي هر رنج و الم سان دنيا جي هر رنج و الم کان ساجن پنهنجو سور سوايو دل توکي ڏئي درد پرايو هو دل توکي ڏئي درد پرايو. ول جي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڪجهه ڪونه ڪنداسين محبتون ورهائينداسين پيار ورهائينداسين رات جي هن خوبصورت پهر کي اڃا وڌيڪ انجواء ڪنداسين وٺون ٿا هڪڙي ڪال جي اسلام عليڪم. وعليڪم سلام راجا ڀائي ڇا حال آ خير آ خوش آهيو. سڀ خير الحمدلله ڪير پيو ڳالهائي ڪٿان پيو ڳالهائي. جي ادا مان شهر دادو کان ٿو ڳالهايان فيض محمد عرف استاد مائيڪل مون کي چوندا آهن پيار مان. فيض محمد عرف مائيڪل فرام دادو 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 جادو ڪيو تو آ جادو ڪيو ها سائين. خير مائيڪل توهان ٻڌايو ڇا حال آ توهان جو. الله جو شڪر آ مالڪ سائين لکي سان توهان ٻڌايو. سڀ سيٽ ڇا ڪندا آهيو توهان. ڀاء مان اليڪٽريڪشن آ ادا. اليڪٽريشن آ مائيڪل تڏهن تنهنجو نالو رکيو ويو آ. جي ادا جي جي. ڇا ڪجي ڇا ڪجي مائيڪل. ڇا ڪجي لاجواب ٻيو ڪلام ڀاء اسان کي ڪلام ٻڌائيندو ڀاء اسان کي ياد ڪريو جا توهان ياد هجي اسان ئي توهان کي ٻڌايون ها پر هاڻي اسان کي توهان ٻڌايو اڄ. اسان ٻڌائي ٻڌائي ٿڪجي پياسين هاڻي. جي. اسان ٻڌائي ٻڌائي ٿڪجي پياسين ايڏا ڪلام ٻڌايا آهن اڄ. بس وري به اسان هڪڙي رڪويسٽ ٿا ڪيون. ها ٻڌايو. هن جيڪو ادي شيلا گل جا پنهنجي پياري کي ڏسڻ لا ڏاڍي بيتاب آهيان ڇو مجبور ماڻهوء کي تون ستائڻ چاهين. منهنجي محبوب کي وڃي چئو سڪ ڏاڍي لڳي آهي. شمن ميراليء جو ڪلام هو اهو. اڇا. ها ها. جي رٺل آ منهنجو دلبر ته ڏيو پرچائي منهنجي محبوب کي وڃي چئو سڪ ڏاڍي لڳي آهي. ها نه اهو ٿي ويو هاڻي اهو ٿي ويو هاڻي تون ٻڌاء ڪجهه پنهنجي آواز ۾ ڇا دادوء ۾ گهڻو ڪمائيندو آهين پنهنجي دڪان تي يا ڪٿي بيٺل آهين ڇا؟ جي ادا مان ڪٿي نه بيٺل آهيان مان نه ڇا فون تي بس ڪانٽيڪٽ هوندو فون تي ڪال تي آن لائين اليڪٽريشن آ اتي. جي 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 سر. مائيڪل رات جو 3 بجي ڪنهن جي لائيٽ خراب ٿي ٿئي مجبور ڪو ماڻهو فون ڪندو آ ته ان کي ڇا ڪندو آ. ڪٿي ڪٿي سنگت ساٿ کي ڏسڻو پوندو آ. سنگت ساٿ کي ڏسندو آ مجبور ماڻهو جو فائدو وٺندو هوندين تون به. ها نه رات ماشاءالله 12 ربيع الاول ئي مسجد شريف ۾ هئاسين مسجد شريف کي ٿورو ٽڪرو ٿي پياسين. ماشاءالله ماشاءالله خوش هجو خوش هجو مهربانيون سڄي دادو وارن کي سلام. استاد بخاري جو شهر دادو سائين دادو آ ها سائين دادو وارن جي لاء هي شاعري ضرور آئون پڙهندم ته تون بي قدرا تيڏي دل بي قدري تون بي قدرا تيڏي دل بي قدري تيڏيان قاتل اکيان بي قدريان اکيان نال چمان ته به چمڻ نه ڏيون تيڏيان پير ديان تليان بي قدريان سر ڦاڙ گهتان ته به ڪونه ڪڇن. سر ڦاڙ گهتان ته به ڪونه ڪڇن، تيڏيان گهر ديان ڀتيان بيقدريان، تيڏي پير ڍڪن ڏس ڪون ڏيون. تيڏي پير ڍڪن ڏس ڪون ڏيون، تيڏيان ڳوٺ ديان گليان بيقدريان. هڪ ڳالهه هووي استاد ۾ تيڏي ڪران، تيڏيان سڀيان ڳالهيان بيقدريان. هاء ڇا ڪجي ڇا ڪجي. سو نعيم رند چئي ٿو بابا ٽائيم ٿي ويو آهي. ٽائيم ٿي ويو آهي ته ٽائيم ٿي ويو آهي ۽ ٽائيم سان ڪڏهن به مقابلو نٿو ڪري سگهجي. ته پروگرام جو وقت پنهنجي پڄاڻي تي پهچي چڪو آهي. مان وٺندم هاڻي اوهان کان اجازت. انشاء الله زندگي قسمت ۽ طبيعت سان ته وري اوهان سان ٿيندي ڇنڇر تي ملاقات دمادم سنڌ ۾ وري سومر اڱاري تي وري توهان سان گڏ لائيو وٿ راجا ۾ ملاقات ٿيندي. ته پنهنجو کوڙ سارو خيال رکجو اينڊ دعائن ۾ ياد رکجو. ويندي ويندي سٺو سھڻو گيت اوهان سڀني پيارن جي لاء. احمد مغل جو پيارو آواز پيارو انداز اوهان سڀني سڄڻن جي لاء. اڄ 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 رڪارڊ قائم ٿي ويو ته اڄ ڪنهن به ها نه نه ادي ليڊي آئي هئي هڪڙي ليڊي آئي هئي ادي شايد آئي هئي نه ته اها نه اچي ها ته اڄ معنيٰ پوء ڪا به ليڊي نه هجي ها سو وٺون ٿا اجازت انشاء الله وري ٿئي ٿي ملاقات لو you all good night take care هلا بائي. سڀ درد رکي دل ۾ ائين جيئڻو پوندو آ. سڀ درد رکي دل ۾ ائين جيئڻو پوندو آ. ڇو پيو روئين ڪوئي پڇي نه، ڇو پيو روئين ڪوئي پڇي نه، تو تي ڪو الزام اچي نه. تنهنجو نانء مان ڪيئن کڻان، چپ رهڻو پوندو آ. سڀ درد رکي دل ۾. ائين جيئڻو پوندو آ. ڇو پيو روئين ڪوئي پڇي نه، ڇو پيو روئين ڪوئي پڇي نه، تو تي ڪو الزام اچي نه. تنهنجو نانء مان ڪيئن کڻان، چپ رهڻو پوندو آ. سڀ درد رکي دل. خوشيءَ جي خاطر. تنهنجي دردن آهي روئاريو، ڪيئن ڪيان مان ظاهر. لڙڪ پنهنجا پيئڻا پون ٿا تنهنجي خوشيءَ جي خاطر. تنهنجي دردن آهي روئاريو، ڪيئن ڪيان مان ظاهر. دنيا سامهون خوش ٿي ائين کلڻو پوندو آ. دنيا سامهون خوش ٿي ائين کلڻو پوندو آ. ڇو پيو روئين ڪوئي پڇي نه، ڇو پيو روئين ڪوئي پڇي نه، تو تي ڪو الزام اچي نه. تنهنجو نانءُ مان ڪيئن کڻان، چپ رهڻو پوندو آ. سڀ درد رکي دل ۾ ائين جيئڻو پوندو آ. زندگي ٻئي گڏجي گذاريون، هن دل جي حسرت هئي. ائين لڳي ٿو خواب هيو ڪو، جيڪا تنهنجي محبت هئي. زندگي ٻئي گڏجي گذاريون، هن دل جي حسرت هئي. ائين لڳي ٿو خواب هيو ڪو، جيڪا تنهنجي محبت هئي. بس تنهنجي يادن سان او منهن ڏيڻو پوندو آ. سڀ درد رکي دل ۾ ائين جيئڻو پوندو آ. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.